تنمس يقولوا أنت أبي لا تاني حساب جرا هولاند تنبر سخي تعال فرز قلة بجاخ تجاجي خن فرز قلة ترخبيه فرزقي أبي دي زمان أو أبي يقولنا أبي هم زمان ضيفت أنا يقول هو فرزقي شلة داويد قلنا من الخيط رخبيه من داويد هو أي فلتين غرم أي تركبيهم دم توات حريلو بأكل مالتي لايف داتو دي ويس هو لايف داتو سبعة ها what did you see hello what did you see studio oh داويد بايزوي سبز دولي ترى إذا حسب ماني داويت ودك حراني ترداني أنا دفعت ما جاي لك مش أم داتو كويس داتو مش بالكون كويس ودي تعال ودك كم حرة نا كم مش بالخيال كان مش ديفي كوي لك أنا ممكن ديم زلو أب تيك توك واحد فولتو عنده ذكريات لايف داتو كم قلت أنا كنت يفلت هذا يا ديفي عيام هذا كم بهالني أنا إيش كمان يطلع عزيكي ده سمر أنا يكونن ندي أنا أفكاري أزنا بريء خلاص تسخون زنب برا تقولين كو حيام مالتي شي ديف هذا نسو حدا كله هذا خانا لو ودك أم حرام مايتو تصوت كويس وكلا نسو قاعد اللي خمي يمثل كم يمثل ده أموري خد فتشوا كميل خقلت قوتو ترى نقرنمو ما يبيني وش تودي وف كم يمثل سب ناي ملك عس كم يمثل نيشي ما قلت لك نقرا كيلو خاي عايز فلطاني خا كم حجي خم يجرا كقلت الكارل حبر قوتو قال شوكر قال ملا تعليم ما يكون شوكولات حبرو نوحيو شوكر ولا لوا بزي شوكر فريزي بعد هذا رني موسى أنت هنا ولا تتمتلك بعد هذا وبغض قول عقي ليه تمتكو همان أنا ديف مستوى لنا تركني غنا أخيك ديف كم تسأل وصير فلت أنا أبس تيك توك وديف حيام دي تفلت أسناب تبع الحدر تحيان كمان عاشكي نحن حجي صمت فلتوا نحن أنا خا حجي سلد مسكم له عند فلتوا كما يفلتوا ناي قلنا كوخاب كلامي يكون كهات لك نيران غير مي عبد الله في كلا بزوج حمد أو مجماري يكهات لك نيري النقي هيكو حق زرا ولا أنا الله يفاتي يفلت إني جن بزحكم كنيرة هو حج مس متاخكو خير قبال إني لو قدام دم كوي لكي جن تي حسدنا قال ملا سلوزول بتيك توك كرخبكي قالوا بزح فلو يتبني أسخا دمو اليوم كوز سمعت اللي هينو دم أي سلش ቆንጆ መምረጥ እንዳትረሺ እንደኔ ቆንጆ አሁን ከመጣ አፈስ ማድረግ ነው ከተመቸሽ አንተ ቆንጆ ነህ እንዴ ይሉኛል ሴቶች እኔ እንጃ ምን ያውቃል እንዴ ነው ቆንጆ ነህ እኔ እንጃ አላውቅም በቃ ደቀስ መጣ ካብታ መንፈራ ቆንጆ አይደለም እንደዛ ይባላል እንዴ ያረብስ አረ ውበት እኮ ነው ውበት እየገለጽኩ ነው የኔ ያለ ገላለጽ በቃ እንደዛ ነው አልተመቸችም ማን አንተ አልተመቸኝም አታ ቆይናታ አታ ከምሉ ማንተ ከማን ተረጋግየት ዛሬ በይፈልጥ እንዶና በእውነት አዴ ማሬ አንተ ቆይና ላይ ተመጫው ሆይ አይናሃ በጣም ደስ እንደዚህ ነው የሚጀምረው በቃ እንደዚህ ትገባለህ በአይን መጀመሪያ ትገባለህ በአይን ከዛ በልብ ከዛ በጥርስ ከዛ እርግዝና ይመጣል አሁን አላረገዘችም አንተ እንደዛ አትበል ከዛ እርግዝና ይመጣል ከወደደችኝ በኋላ እርግዝና አይሳ ገባሽ ምናምን ወጥቶች ነው እንችላለን እኮ አይደል ተውኮ ለዘብቻ አይደለም ተዋወቀው አይ ስለሽ ትታወቃለህ ከዛ በኋላ ትለማመዳለህ ከተለማመድክ ደግሞ ፍቅር ምናምን ይመጣል ፍቅር ደግሞ መለማመድ ነው ታውቂያለሽ እሱ እውነት ነው ግን አሁን አንቺ እሺ ከብዳል አይከብድም ስናፕቻት ተጠቀሚያለሽ አዎ ተጠቀማለሁ አሁን አንቺ ስናፕቻትን ከሰጠሽኝ በኋላ እኔ በቀን 3 ምናምን ገደው
أنا شو عتمي تنقل إنسان هذا لو زناتي كل ما أقول له نايكا ود ترين كاترني ود تكاترين ليش أنت تكون جاي بلاني تولد أنيخا بأكلكوا قبل لايف جنو ود ترين مبلغتي 9% عوداتي حجي لايف زي تعرف بالكي سناب شات كجلم سحب كنا جلسي كتبني يوم شو لايف سناب شات جلس كسر ليه هو مساحة تقول عن تحسب مرت لك هذا هو قدم دا مهرني را بعدنا أحج وديها نو شو عم برقري فيهم سدت وتي حج عبد سجنت مهرني على الله أي مهرني عدم عبيب 24 كمير قداي تا سنتا دين قبر حبو حبني بس نقرأ كاتسجم يلا أنت مسيل كايبل ناتي سناب نو أتت وا أنا بقى نو أمك أني أخبرني إذا قول سبب حاجة خذت علينا خناي قدافي بليز كيزارب بزي حجي مسحب كن قال ملسي نقعد وللكي كم خاطر جوي كلام ملا قلت 9 ساعات نهال ترى دي هنا نحموش ما عندش ديش ما عندي تنحموش ما عندك إنه بلعتي تنحموش ما عندي أنا دولالكي ما نندي خا تبزيو أي ما نوني هات أنا عنده مثلا تاير بالكنا أنت سيستم كوينا أنا قراكي حموش ما عندي قدام مسؤول الكوخي كم حاول خطتوني غي دي غن ما اسم مسايم على الجلس داسي بلاكي مزوغنا ودير بلاك لهم مسايكم كان حجي خمسة تمكعت خاي مسلكي حجي ديرت حموش ما عندي نسخ دوله جمري غان دول جمري قال ملا كزي خنويحيو عطاي تسدد ندخوي زموت يمسدد له قدف ناسكي كزي خنويح قال ملا ما يرت إس دو بتقرني عم بتعادل ترى دي غني لبغي تنكف بوي لبي تنكف ما كم دحر كوينون أنا هجي نقول جهو في يردم على يدفت ألا بقى نعم باكل تمسنا دا فير يكون إنكو خلينا نمتلكي أنا تكفير ترى تنعمر ها بدل نقول أوف سبيشال صراحة تانية بس تقبر فيها رد سدد مودا تستعد زبال كايو الحين بوشت انت بقرنا نرى دالو تاني واحد كوت قبر يازي توت كيدو لو انت رونجي واو أنا بغير يا أخي تقرف با كم بالي وأنا بغير يا أخي حجو قداي تا فالنتاين دي نساء مع لا ترى دي غني نسخي ولا أي تهابيهم مش علو تفالنتاين دي كونس تفايف كابالوس ده حتى قال لورن فقري وي أفكار يبلكن عجز سخي عايز حتى نسويل أفكار تبالك يبلكن عادي معري يا ميرك لغا طال لا أنا بس ما قال لك محر ديغي هيكم كون قال صرانا واتورنا تنا ولا محسودين بغي حسيري بناي ودكو بلعلم تحت نجحم كلكم ما تكوي 50 ملي قبل ما تكوي بناي ودنا تقعد مكو جحم كلكم ما تكوي جحمي كما يجركي صاحب الجسيم شلو ولا كاله قال تبصحي جنسي افكارس باي بزام ولا صوص صارت حس قدف كله حس قدف كم قبرني نايا بالليل انت زي وحلا انت كن ما تلبتي ربا حموش عمت مولو تغلى بيربح حس كتفضل نغي كما يكون وزارو ذا حكي الحمد لله انت لو كون وزارو جوين ترى تكبرسكي كون وزارو نبي كون وزامو الحمد لله لا ازمارينو دونا مسراخه خسدد ايتوكاني نعركي لا دونا مسراخه زيات مسل ولا كما حفتي يبز خم بامبولا ولا دعي لا تري دول تبغى يكون نياتن تطيكم كسدونا بانا دارنينا نبعتن كن حنس سلن ازمارينو تفطري كما ازمارينو تفطري زي امريكس مراق لما لغم يبرو خدين انا بعد قال لي فلالني نو تم نكت ان شاء الله تم نكتي بعد من فلاي يكون تم نكتناتنا جنريشن ان شاء الله تم نكتي انا مره انا ودعدين ديز فتو صرنا بين يرك غزاوتي
قال سفرخانة كون او تصورنا بين يرك غزاوتي أبصرنا وش تنيرة غزاوتي نبعتي لا بين مالتي بالعلي ناي كاير متى نيرو كايترنا ما بالعلي تحسن زبل هلا نبعتي ناي ماتي سي بتي ندا هايله دوكان دي ولاس بينايو دا هايله دوكان فلتي كونتير نبعتي بيت مرتي انت بعد النير تاع مرتي حق زرا تاع مرتي باي ذكراني امنت مسين ها داموسين داموسين اوكي امنت موسين هو داموسين دي هون لو كل سنديو انا كل موسين تاع مالدي موسيدي امنت موسين يبال اوكي امنت موسين او فلتي ما سي بونيرا دي بتندا هايله دوكان بتنا كونتينر غلمله او نيرم فاميلي ناو متنيري حق كرم ساوي دحل فونيرا بايزوي ودرغا ود صرناي امبركا بيتها بها اب سكنتي اوكي جي درغا ود صورونا ماشي ان شاء الله مش صوروناس كم فقر لني يعني ود صورونا ياخذ فوتو سخه لا بينا ود صورونا ياخذ فوتو فيكو كم حد حسبنا مش نحق خيتو ستيل كان وانت وان كلا ود صورنا هنا انت مش قبل كان قري فيها حج قس بقس كوي زاري قس بقس كوي انا نبتايت بلد انت يغن طلبي تتاوان زعل قس بقس كوي انا بسميتاتو ساعات ما يقدر حجي شدو شوينو نمشت يا نمشت طيب ديك اسمتيكي مو بسناب شات ندهول بوران علش كتصنع لي خبزي نشتي قلمله ها انت وان كم زياده بتصيخ لك على حدا عمل يكون سرا زياده يكون زغنه حفتخ عندي ودي تري لهم ما يتمثل قال عندنا سي